بݨاؤ نا۔ میں اوں کہیں سݨیا یار عدنان تے انور بھائی توں۔ اچھا، چل میں ادھر پتہ کر تے عدنان توں ݙسدا، یا مینوں وائس سینڈ کر ݙے۔ ہاں۔ السلام علیکم گائز، میں تہاݙا اپݨا دوست عدنان، تساں میرا چینل ویہدے پئے ہو عدنان کراچی ولاگز۔ Welcome back, new vlog دے نال حاضر ہویا۔ امید کردا تساں سارے ٹھیک ہوسو۔ آئے ودے کلفٹن، کجھ ویڈیوز وغیرہ بݨاوݨیاں ہن۔ تاں شاپ تے ٻیٹھا ہاں، میں کیوں نہ کلفٹن جاؤں، ویڈیوز وغیرہ بݨاؤں۔ ہیپی بھائی ساݙے نال ہن، ہیپی بھائی تیری زندگی دی خیر ہووے۔ کیا کر رہے ہو؟ ویڈیوز وغیرہ بݨائی ہن، باقی کلفٹن اڄ رش کائنی، جدݨ وی آیا تاں رش بہت زیادہ ہوندا ہے، لیکن اڄ جیڑھا نا بالکل خالی پئی ہے، رش کائنی۔ اڄ رش توں بچ ڳئے، چیک کرو۔ اڄ کیونکہ میرے خیال چ پیر ہے نا، پیر والے ݙیہاڑ لوک تہاکوں پتہ ڈیوٹیاں تے ہوندے ہن، بزی ہوندے ہن سارے، لیکن اڳے پچھے اتنا رش ہوندا ہے کہ ساکوں جیڑھا نا۔ اچھا ہے کہ اڄ رش کائنی، ویڈیو جلدی بݨ۔ ویڈیو اچھی بݨ ڳئی ہے۔ لڑکا ہے نا سانوں دھمی تے ٻیٹھا ہے۔ کہاں سے دیکھتے ہوئے آ رہے ہو؟ پیچھے سے۔ پیچھے سے آ رہے ہو؟ اکیلا ہے؟ جی۔ اینوں آکھڑے شرم آندی میں ویڈیو بݨاوݨی میں۔ کیا چکر ہے؟ بھائی نال ویڈیو بݨانے، بݨاؤ بھیا۔ یعنی؟ جی۔ پکی ڳالھ ہے؟ جی۔ ول شرم کیوں آندی پئی تیکوں؟ بس۔ کتھوں آئے ہیں؟ میں اتھاں نیلم۔ نیلم وچوں آئے ہیں۔ تھوڑا درد آئی، میں آکھیا بھی بھائی چائے پینے ہیں نا، اگر چائے پیوݨی تاں آ ونڄو، تہاکوں وی چاہ پیوینے۔ پبلک کائنی اڄ، رش بہت زیادہ آئی پہلے ہوندا ہے۔ اڄ سکون ماحول ہے، میں آہدا کہ اڄ بالکل جیڑھا نا ایزیلی بندہ اتھے اڄ ویڈیوز وغیرہ وی بݨا سڳدا ہے، گھم تے سڳدا ہے۔ اے ساݙے کیمرے مین پیا۔ گائز، ویڈیوز وغیرہ بݨا لی، چائے پی لی ہے ہیپی بھائی نے۔ چاہ ماڑی بنتا رہی، بڑی ہائی ٹھڈی۔ ہاں، تاں ہݨ ویندے پئے انشاءاللہ واپسی شاپ تے۔ اے کلفٹن the view ہے پیا۔ گھر جاندے پئے سے، بھائی جان ہوری مل ڳئے نا کہ ویڈیو بݨاؤ، میں آکھیا نوکریاں کروں۔ اوکے بھیا، اوکے، آ جاؤ ہیپی۔ ہݨ ویندے پئے انشاءاللہ۔ بڑا ہو گیا۔ ٹھیک ہے بھیا۔ مہربانی۔ ہاں، عدنان بھائی، چلیں؟ ہاں، ہݨ ویندے پئے انشاءاللہ واپسی۔ اوکے کرو۔ شاپ تے، شاپ تے چل کے تہاکوں ملدے ہیں۔ بڑا بڑا۔ زندگی دی خیر ہوئی۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے آپ کی؟ کہاں سے آئے ہو؟ میانوالی۔ پھرن آئے ہو؟ پانی بنائے ہو؟ اچھا۔ گائز، ویندے پئے ہیں واپسی شاپ تے، تاں کجھ ساکوں جیڑھا نا فیملی مل ڳئی آئی، تاں انہاں دا چھوٹا بیٹا آئی، انہاں آکھیا ایہدے نال ویڈیو بݨاؤ نا، تاں ویڈیو بݨاوݨ پئے ڳیا سے۔ میانوالی توں آئے ودن، ویڈیوز وغیرہ بݨا لئی ہن، انہاں دے نال ویندے پئے ہیں واپسی۔ اے عبداللہ شاہ غازی ہے، چیک کرو۔ تاں گائز، ڳالھ ایویں کہ تساں آہدے ہو کہ عدنان بھائی دے کپڑے اچانک چینج تھی ڳئے، تاں میں گھر ڳیا ہاں، تھوڑا کم آئی، کپڑے وغیرہ چینج کر تے ول واپسی آ ڳیا شاپ تے۔ تاں ہݨ تہاکوں میں جیڑھا ہک مین چیز میں کافی نوٹ کیتی ہے، کافی ویورز وغیرہ، کافی میں ٹک ٹاک تے وی کمنٹ وغیرہ آئے پئے ہوندے کہ عدنان بھائی، اساں تہاکوں ملݨ آنے، ساکوں تہاݙی شاپ نہیں ملدی یار۔ افسوس دی ڳالھ ہے، میں پہلے وی ولاگز پوسٹ کیتے ہن، انہاں دے وچ آپدی شاپ the address ݙتا ہئی، لیکن او کافی پہلے میں ولاگ پوسٹ کیتا ہئی۔ تاں ہݨ ول میں تہاکوں ݙسیندا پیاں، تساں نوٹ کرݨے، دماغ وچ ٻاہوݨے، اگر تساں کراچی وچ کہیں بندے کول پچھ گھنسو کہ یار اساں اس جگہ تے ونڄݨے، تہاکوں ݙسا ݙیسن۔ کراچی دی مشہور جگہ ہے، تہاکوں ایڈریس ݙسیندے ہیں۔ ایڈریس ݙس اوئے، حال آندے؟ ایڈریس بدر کمرشل فیز 5۔ اچھا۔ سونی سویٹ بیکری کے ساتھ۔ گائز، میں تہاکوں ݙسینا ایڈریس پراپر، تساں نوٹ کرݨے، دماغ وچ ٻاہوݨے۔ جیوں تاں بدر کمرشل، بالکل سی وی او دے نال ہے پیا بدر کمرشل، ہک علاقہ ہے پیا، ڈیفنس دا علاقہ ہے، ڈیفنس فیز 5۔ تساں پچھ گھنسو نا بدر کمرشل ونڄݨا ہے یا ڈیفنس فیز 5 نا، او تہاکوں ݙسا ݙیسن۔ ڈیفنس فیز 5، اسٹریٹ نمبر 6۔ کیا پچھسو؟ اسٹریٹ نمبر 6، سونی سویٹ بیکری۔ سونی سویٹ بیکری دے نال ساݙی شاپ ہے، تو کہیں کولوں وی پچھ تے آ سڳدے وے۔ کلیکشنز بائی عدنان کراچی شاپ دا ناں ہے۔ اگر تہاکوں ول وی کوئی مشکل تھی ہوئے تاں انسٹاگرام تے کانٹیکٹ کر گھنے، انشاءاللہ میں تہاکوں ریپلائی ݙیساں، تہاکوں مزید سمجھا ݙیساں۔ اوکے ہو ڳیا؟ اوکے۔ ہݨ آکھ ایڈریس والا گلہ نہیں ݙیوݨا ساکوں۔ ایڈریس والا گلہ نہیں ݙیوݨا نا تے۔ باقی اساں اس ولاگ دی اتھائیں کریسوں اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳسی۔ اگر ساݙا ولاگ اچھا لڳے، مہربانی کر تے جتنے وی میرے چاہوݨ والے وے، جیویں ٹک ٹاک تے پیار ݙتا وے، ساݙا یوٹیوب جیڑھا نا ٹھڈا ویندا پیا۔ یقین کرو کہ ساݙے ٹک ٹاک تے 2 ملین فالوورز ہن، یوٹیوب تے جیڑھا نا حالی 10,000 سبسکرائبر تھین، تاں افسوس دی ڳالھ ہے یار، کتنے چاہوݨ والے وے، لیکن یوٹیوب تے کم لوک آئے پئے وے۔ جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو، انشاءاللہ نیکسٹ ولاگ دے نال ملدے رہسوں۔ اللہ حافظ۔